ایوکا پولیت منی ایوکا منا ماں دست کپاں بس ایوکا تہاریں جمبریں ماہ پرانی اندرا بانک تئی سر صدقہ تئی زیباہیں نگاہانی اندرا چو زردے بوجی گا ربتگیں مسافرا منی بیگواہی تئی مولم تئی دروشم منی بیگواہی تئی مولم تئی دروشم منی جند و زندیں منی زند و جندیں نفس گیریں زندمان منی ایوکی نامن ایوکا پولیت منی ایوکا منا مقبول انور 1 فروری 1976 مگوما زیتومپا واجہ محمد انور لوگا ودی بود آیاوتی بنداتی وانا گورنمنٹ میڈل اسکول گوما زیر دربورت 1988 میٹرک چا گورنمنٹ اسکول تمپا پاس کت میٹرک پاد بگیشے وانگے ہاترا کراچی شوت اودا یا لیاری ڈگری کالجا ایڈمیشن زورت 1990 FAC چکاسا سوبن بیگا پاد کراچی ناگیگیں جاورانی سببا تربتات کچا اتاشا ڈگری کالجا 1992 بیچلر آف آرٹس ڈگری گے سن 2000 کوئٹہ بلوچستان یونیورسٹی MA چکا سیگوں شرری نمبراں پست پوزیشنا پاس کتو صوبین بیت گو لفظاں کا حب وہا گیا چا اسکول زمان گا بیتا بلے نوشتہ کنا گیا FAC چکا سا صوبین بیگا پد بندات کتگ آیاوتی اولی شہر 1993 نوشتہ کتگ دیدگاں میگاں عرصے گوارگ بس زرد آدیں کا یات سارگ بس کے بلوچی ماتا کوئٹایا چاپ شنگ بیتا پدا ہمیں شہر استاد نعیم رحمدل پنجگوریا طرز داتگو وطی توارا ما نوار و محپلانی جلوہ و براہ کتگ آیاوتی اولی آزمات 1995 مہر سرحالہ نوشتہ کتگ ای ہم مہتاک بلوچی کوئٹایا چاپ شنگ بیتگ بیا منی ویرانے زردے شہد و بیگواہیں حیال بیا منی ویرانے زردے شہد و بیگواہیں حیال شنگ و تالاں بے دمانے پا مرادے حل کہاں چمنا دورنت منی امید شرنگیں سواہ ماں پا امید زریں تک دل پا لالے ہاترا وجدلیں زندے ہزیں تک ماں پا کلماٹیں سرے گڈ تو شالا بانوری منی امبازاں بی او تنک دپیں ہندنت کے دائم پا منی ساہا زرید او درج دپیں بانک پتئی سنگار گے روچو شپاں او درج دپیں بانک پتئی سنگار گے روچو شپاں مکاراں جنتی ہوراں گو بہشتی سرگوفاں گوتی ہونا مینا تئی زباد و محلباں انچو کے سیاست کا پیردان گو وفائے مہراللہ انچو کے سیاست کا پیردان گو وفائے مہراللہ چمنی دستا ہوں دیریں مقبول گومازی شتا مقبول انور بلوچی لفظاں کے پڑا شاعر نوشتہ کارو آزما کاری چاہتا زانگ بھی آیا من بلوچی لفظاں کا وتی جتائیں درشانداب و اسٹائل و وتی دیم گشی و بے ساختگی سببا پوت گچین و توانائیں نامے جوڑ کتک مقبول انور نوشتہ کارانی ہما قبیلہ گون سیادی دارت کے مداوتی حبرہ ترچ کو نقد کنتو گشید آئی دیم مردم تری شاہی بیبیت کے گدائی سرداری بیبیت کے سرکار پرائیہ ہیچ پر کو باقی نداری آوتی کتاب ہون رنگے مائکان تہا نوشتہ کنت کے راست و دروگ جنگ چو ازگار و نیزگار وڑا دائم استو بر جاہیں برے دروگ گیش بیتو برے راست اگر راست بچارے گوڑا دروگ زیاد یا گیشتر باج بار راست یک احوال کاری یا نوشتہ کاری یا دینداریں و شر ملائی بتکن پا گوجن وتی چکانی دو واحد ورگا پا مشکل شوازی تیا واریں استاد و شاعری رنگا بلے برزیں باڑی بست نکاں یا رنگ رنگیں موٹلاں سوار بوتو
سیل سوادا پا دری دیہاں شتنکا پا سیروتی چوکانی گجنگے لاپ جلا توستنکا بلے دروگ بندو ٹگیں دراہیں کاراں کتکاں پمیشا باز براں دروگ باج بارت شد لاپ گپا چا سیر لاپ گپ شتے گوشدارگ بھی تئی وحدی آئیے شعر و نوشتاں کو آزما کانی 4 کتاب چاپ و شنگ بیتا کے نامش چوئے وڑایا مہکان جلشک مہکان رن پداں مہکان تران ہون رنگے مہکان آئیے آزما کو نوشتاں کانی نوکترے کتاب نامت کے سن 2015 مارچ ماہ سچکان پبلیکیشن گوادر نیمگا چاپ و شنگ بیتگ کیشی تہا کلی 34 آزما کو 8 نوشتاں آور کنگ بیتگ یہ کتاب کمپوزنگ ناصر بشیرہ کتا پیشگال بلوچی زبان مزن نامی نوشتہ کار واجہ بیگ محمد بیگلو نامی پٹکولکار واجہ یوسف گچکیا نوشتہ کتگ ہمیں کتاب تہا گوار چو گواچن سرحالا واجہ بیگ محمد بیگل مقبول انور بابتا نوشتہ کنت کے یا سنگتیا منا جوز گپت کے نوکی پدرچ تہا منا کجام نویسوک دوست بند من در رائند کے پلان و مقبول انور آئیے پدا جوز گپت کے مقبول انور کجام خوبیہ را ترا گیشتر اثر مند کتگ من در رائند کے ایدگی چیزاں عبید منا آئیے بے ساختگیہ متاثر کتگ مان چوش ماراں کے گشے مقبول انور ادیبانی ہما ٹکا گو سیادی کند کیا خبرہ نقد کنتو گشی تری آئیے مخاطب سرکار بیتیا سردار یک شرگدار یا یک بری منی یک دل پدردی درشانے منی بہترین آزما کی قرار داتگت حالانکہ ہما نوشتانک زگریں گواچنیت مقبول انور یک پرولیفل بزن باز نویسے مردمے ورنہ پگرے مقبول انور ہمیں بے ساختگی آئی اچھا ایدگے نویسو کان گستائے کند آوہدے وتی کلمہ چست کنت گڑا آرا ایر کنگ نزانت آبس نوشتہ کنان کنت روت تاما وعدہ کہ وتی حبرہ سرجم نکاں چونے حیال بیرگا مندوشی لکھتا منی لفظ جلوہ تی چماں بکتا گبزاں تیا مناچا کئے باج برتکاں اوہے بباتاں کے ماں تی دے ماں مکتا منی ترانگو زہیراں ہنچو تو اتکگے دنیا گشے توامے منی دیما جکتا درداں جدائیے تی منا ہنچو پیڑتا گریتا مسر جمے شب داں صحبہ ہکتا ہنچے لکھاؤ چے دگے سنگارتا تو مقبول چماں قرارے آزگیں آدینک چکتا چونے حیالے بیرگا مندوشی لکھتا منی لفظ جلوہ تی چماں بکتا مقبول انور نوکے کتاب کشم دستائیں تشی تہا آئیے نوشتہ کتگیں آزما کند کے آہنی تہا چو مدامی وڑا گواچنے انصر غالبند راستیہ چوت دیر داشت نکند ای خوبی نی آئیے فطرت جوڑ بھی تگ آیک جور جوابے نبیسو کے آئیے نزا گوار چکل بزدلیو بگا دلیاں ہمیں کتاب تہا ہون رنگے ماہکان سرحالا مقبول انور وتی بابتا نوشتہ کند کے نزانہ وانوک منا بیریاں کلمکار چیا لکھنت منی جند سر پر نبی ترس بیم چیئے بقول کریم دشتیے کہرے کے کپات مہرے کے ویایا مرگ زند ہر دوں وحد میاراں بازرندہ بنی آدم مرگ لوٹی بلیا بے سوب بھی بازرندہ مرگاما چھیں بنی آدم پر زندہ تلوسیت بلے کجا رسی زند چوناہا راست جند کے بائدیں بنی آدم مرگ زندے گرنچا وطا بوبو جی تو بندوکما بھی گڑ سرا موتی پیر و مرشد واجہ بیگمات بیگلے واجہ گنی پرواز واجہ یوسف گچکی صاحب لک منت واراں کے آواں منی
آزماکن سراوتی مارشتو لیکا درنگاز تگو نوشتہ کتگاں ناصر بشیرہ بے محنت نکنا کہ ناصر بشیرہ منی بازیں آزماک چا بازیں ماتا کو سالتاک تاک بند روتا کاں درگیت کا کمپوز کتگاں ہون رنگ مائکانے تاکاں درپشتگاں ناصر جان جوہد پما گراں قدریں باریں پمشکا ناصر بشیر و منتا گراں و منتواراں اللہ باوٹے